الدفاع حرب جوج عدم وجود هذا هنا أنت كجر تحرب عصنا إذا كانوا وجدد إنه محيته بل إنه عدي وجدد إنه محيته إذا كانوا وجدد إذا كانوا وجدد شو إسكعد هاي وإسكعد هاي وحن هلا كانوا ودرينا فرين هل كأكوه هل كأنه كوه هذا بس سومال الآن أيضا هو يسوي وبتي وسومال لنا ما هي كسر جوات متقنا دكتور غفور السلام عليكم ورحمة الله وبركاته ورواد السلام يا شعب كسر مالية ذو مالو بدون ذا كجوكتان ولكن عبد الله مع الحسين وحاجة لسه عطان تنال كقروح ذا قويس كتو وحاجة الله هي رمضان كريم رمضان مبارك ورجينا يا نجوى عفمة قبل إن ربي جن ودب سوكا يسوع عليه سجاي ما هذا سنة وسجناته ولا اللي يصير عادي إنه واحد هل مر أنا وذا دعينه ولا الله إن كنت دجالما يقبل كسول جارهان مجال هذا الأسحانات إلهي إن رب شدة دجال هذا وقد لقاه نبض يبرو كانوا يجوا بدله إن أنت آمين إثير ورجينا يا شانل كنا دعدي جاي أسكله هكاي لام سبسكرايب إن نصارته مقال كنا لايك جرسو كبلا كنا عفرته وحيت لي تسألنا كيف تكمن تيجا أدنو جرسو وذاكتو أدب كأيام هذا علنا أنت أمرك لقي سو قد بول الليل سيدا الله سعطان قبل كبري قبل كبري باوحة كسر رقان صدي عيد ما وتقان هيل ورال هيل ورال بصور رقان صدي مجال هذا جروة أي عيد ما ذي الوسو دوئي وحي أصعدان مجال هذا لسعانات سي أي قب أو النقضان دجال هذا مدة بشيء وحل جراء كسر ذي هالكع ولو ما أنت أي دجال جرين أو جوج عدة وحويان ودجال كسر ذي إنك صوت رضا خسارها رسمي عن ولي الأوجان ودجالك هذا أصعده لكن دجال كان واجري عيد ما ذنا way soo baxeen oo gobolka bari bay ka soo baxeen oo magaalada garow ayaa lagu soo dhaweeyay sayid abdullahi dinin hore wuxuu u sheegay in ciidamada ka tirsan puntland aysan dagaalada qayb ka ahayn somaliland waa soo jawaabtay bal jawaabta somaliland ay soo jawaabtay inta aanan u gudbin bal waxa ay la daawataan ciidamadan meesha ay ka soo baxeen iyo meesha lagu soo dhaweeyay iyo meesha ay u socdaan waxaan idin muuqda hadda waa ciidamadii waxa way waadinka arkayo magaalada garow ayaa lagu soo dhaweeyay ciidamada magaalada garow ayaa lagu soo dhaweeyay fariin kama qodna heel walaal weeyaan heel walaal gurmad walaal aadiyad ciidamada way soo galeen magaaladii bay ku soo wareegeen hadda markay saraakiishi ciidamada ayaa waxa weeyaan halka raba inay qudbad ka soo jeediyaan qudbad ay rabaan inay ka soo jeediyaan bal qudbada marka ay rabaan inay soo jeediyaan ee waxa ay ku saabsan tahay dhigtaada furil dhigayso shacab weynaha reer garow ee sida diiran mugga iyo miisaan kale caaway magaalada garow ee caasimada Puntland ugu soo dhaweeyay ciidamada xoogaga SSC khaatuno ee ka soo anbabaxay gobolka bari gaar ahaan deegaanka Kalabeer guutada dhafoor oo ka soo anbabaxay gobolka Bari saraakiishaas oo aan leeyahay aad iyo aad baad u mahadsantihiin waxaan kala u mahadcelinayaa ciidanka xaq u dirirka ee ku socda ee ku wajahan degmada Laascaano ee gobolka Sool waxaan rabaa halkan inaan fariin adag u diro maamulka Soomaaliland oo muddo 15 sano ah dadkayaga Soomaaliyeed gabdhahayaga iyo hooyooyinkaya iyo culimadayada iyo haldoorkayaga ku leenaya magaalada Laascaanood kuwaas oo shacabka reer Laascaanood iyo SSC guud ahaan ay ka kaceen mudaharaadad ay dhacayna aad ogtihiin in dad shacab ah oo isugu jira dumar gabdho dhalinyaro dhashiike madax laga dhacay inta yar ee ciidamadaas SNM ku sugan xarada gooj cabde waxaan u leenahay kuwii soo afjari lahaa kuwa halkan caawa jooga way iyaga soo afjaraya waxaan leenahay shacab weynaha SSC haddaadna sugeyseen waa idin nimi waana idin imaraynaa meelaha ugu adag baan ka galaynaa weerarka iyo difaaca xarada gooj cabde baan ugu daadanaynaa heer garow oo sidiiran loo soo dhaweeyay ciidanka SSC ee xaq u dirirka ah ee ka yimid gobolka Bari iyo Karkar
لكن هو كله بريح وحنو شيء جينا دول كهرسية هذا يصدق ده وقبحين وحن هذا الكود مغلا يضد بدن وقها الله يا وقها ضاقة يا وحوى محاكين أي مشرتين محاكين أي مشرتين يا ربان تيجي تبغى يسويه ما تقعني نورتا أنا جاي شيء جينا أنا جاي شيء جينا هل كاس مركان أقصو هرو عيدما ذي كسو الرقان صدي قبل كباري قارحان كالبير هل كامركي أكا كسو هارو سيد الله سعوتان سيد عبدالله دين هادو كوردار قل بضاد ويسو جيدي وحاو شاقي إن أيسان بوتلان وحشاقا أيسان كلهن دقال هذا لقنا أيسو كلهن لكن هادي لوبا هادو هادي لوبا هادو ولا لدود أي قريب تاقينيهين قدال لكي جوغان سيدان أي كوفير سندونين لكن هاد أيقا أسكو فلان أيو كشاقي سيد عبدالله دين مدحونيها بنتلان قد بدي وقدم بيسي مدى دي والله بحضان أمالاني عيدة مدنو والله قاعد صدي وذنك أركي يقروا أيا لغو سردو وي حال كاسنو يكسو عم ببحين وحين أسر دقاقين دنكن إلا سعانوت قوج عدنا الدقال با إلا ساكا كسعودية ليري ولو خسارها رسميقا أن لأغين حدي ساعدها سو سعودة أن أغاننا وكا حدي إلهي سبحانه وتعالى وخسارة وسنكر لين إساقا يا مادة اسكلا حدا بس ومالنا ويسو جوابت محيوك سو جوابت سيدا الله سعوتان بابور وحجري كونفورت كيمد او قدار اي شحن ذاك الدوان وذي او كوحان ابنا حدود ذا قبل ذا وقوي اي كونفور او مركة مدبه هلكا كوحان ابنا ولو لشاقي قار كمدا بابورتا إن لبلي لقاستي مقالة صوت دوبي بريه بلشد الله صوت دقي حدا بس ومال لان ويسو جوابت مركة بس ومال لان جوابتي ذي إلا دعوة مدوني ساعدك وقرقا اي ريركا قد حجوغ اينا انكم اي العكس ميسو ويوجه هاي جوابتا دوني حاتاي ومد كوباد مد اللباد مالاد بنتهي عذرادن كلا اه كاد هيست عاد وريركا جلب حنونكا كرعونكا جاسري ان كادمان بابا سيرتا اي ولي بحنونا كلو اد وتر بدن ربي با كان اسغا ايانا داويه حدبا حرن عصب ايا وحنا دي كغه فرني مغالده مقدسو غار اهان دغمده حمر ججب انت او دخيسا بوندده عيل غابتا اي ولي ببار هاي دافين وحا اي حرنتني غربكو كهيسا شركه كورنتدا اي بيكو اي دغمده حمر ججب حدبا وحي فافاهينا كلي حرير تلفوناداً شاشة داكاغا موغدا سيدا إذين موقتا بابورتان هل كان ودا تاغن وحا ايغانو كسو داقاقين دنك إثيوبيا مركي دي وحا ليري هدي الباب كاحرمو الباب كلا كوفر مايو جناع ستادو ميل والبوا كو تيرسيهين هرا إذين كوشاقا وحا إذين ري جناع سيغا إيا سياسادو لوا إيا كليهيني يان لسو خالدين haddii ba xaq laga xiray isla markii ba ganacsatadii waxay yiraahdeen warde Ethiopia deesna la hadii aan ba kasoo daldalana ka warama oo qudarta meel ay geysan bala marka waxaan oo baabuur hadda waxa lagu leeyahay waxay taagan yihiin xuduudka wajale ee dhanka ee galbeed ee Somaliland wajaladu dabcan de waa wajale Ethiopia iyo wajala ee dhanka Somaliland soo xigta marka halkii bay baabuurtan hadda taagan yihiin walow la sheegay Somaliland haddana in canshuurtii ba xitaa boqolkiiba sodon ay sii dhintay si baabuurtu ay darandoori ugu soo galaan baa la leeyahay wuxuu jiray rabbi baa og laakiin muqaaladan oo muqaaladii u dambeeyay ee baraha bulshada maanta iyo shalay galinkii dambe la isla dhaxwaday oo markaasii qofba qofka kale uu kula wadaagay marka waa baabuur aad u tiro badan oo ilaa iyo de waxa weyn baabuur qafilan waay sharci ayaa kuwada xiran waa adinka arkay waxa lagu leeyahay xaqii hargeysa u sii socdaan hadda kontrolkii bay taagan yihiin meeshii canshuur bixinta Soomaaliland markii waxay leedahay baabuurtan aad arkaysan ee meeshii taagan waa jawaabtii aanu u dirnay dhanka konfureed baabuurtii noogu iman jirtay hadiba dhaxda lagu xanibay inaguna xaqan Ethiopia aan u furaneena xaqan Ethiopia ayaan u furaneena bay leedahay aad iyo aad si kastaba ha noqoto ee Ilaahay waxaan weydiisanayna in dadkan walaalaha ah masalaha dhaxdooda u dhigo wallahi sidan ay wax ku socdaan si qof bani aadana oo miskaxdiisu ay shaqeynayso oo daawan kara ma aha ilaahay baan weydiisanayna
إن دباتها إيه دجال ده إله ككل كبوجيو دتك ولا لده إيه ماشة كود دجال مايو سيد على صعوتان أضيال يسالدين وحجري كونفورت كيمد أو حالي جرو كهودي أو الربا أو الدمع سنة إني أسوق جدبان بنكن المحي إيطالا سحانات أضيال شيء قار كمدة مقالة إيصاد دوبان وبره برشدة لكيني باوحا يكوشاقين لاس عانود إي سومالي لان إني كالالبطاح تاسو رنتي سببتي إي سومالي لان إلا ورديكا صباحا يشاقين إن أضياشاسي أي سنسو قد بكرين ما داما أي لاس عانود إي سومالي لان با أي لباكا كالدقين معناها أضيقا هادل كيسو حاكمي دا ويحا ويري لاس عانود بان أن تيجي دونا حتى ينو صورتك جشنا سومالي لان بان أغسي قد بينا معناها لاس عانود بان هاد تيجينا هذا النص ورتك شنا سومالي لان بان أوجس يوجد بينا أريجاس وعلي يري ما دام سومالي لان أضيعش أكل قيبيين نامسوا صعلان نامسوا صعلان قارب هذا هي لكن وحنرجعنا إن شاء الله تعالى أضيعش كيم يتكون فرطة إن إله سبحانه وتعالى عرب كذا وسكو خسارين أو وانتس أي وذان إله سبحانه وتعالى كأقبله أو دتكاس ولا لها أو نبضيه بيد الله الكريم وراد بأومها سنتين مقالك أيان دوني إن ندلو ذوان ندسو قد بيو إنت عن مقال ذي حقيقي سوكو صلى الله بندونه وحيدين كجدتك أيان بتقليو والسلام عليكم ورحمة الله وبركاته.